استاد اهڙو گانو ته نه الائي ڪاٿي روئي نه چاهيو آ. يار وي آء پي ته آهي. ننڊ ٿي اٿئي يا؟ بس واهه اهڙا گانا هلائيندو ته بس هتي ننڊ ئي ڪيون ٻيو ڇا ڪيون. ها. السلام عليڪم. وعليڪم السلام. سر شيو ڪري ها. ها وا. تڪ کي تڪ ٺاهي وٺي ها. ها وا ٺاهيون ٿا. ها. پر مشين هڻي جان ڇڏايس بس. ڇو با مشين هڻايان. تڪڙ ڪرائي ڪم آ يار ٺاهيون ٿا يار حاضر بابا ٺاهيون ٿا. هن جا به ٺاهڻا آهن يار ته چپ ڪر ننڊ ٿا ڪيو يا توهان به يار. هي کاري ٿي ٿي وار يار تڪڙ ڪري. اتالا جا گانا ٿا هلن تون به مزو ٿو اچي ها. بس يار آهستي آهستي ٿورا گانو ته پورو ڪرڻ ڏيو. يار وار ٺاهيا هوندا نه بس. اڌ گهنٽي جو گانو آهي تنهنجو هينئر پورو ٿيندو يار تون استاد جو واندو آهي. استاد ائين نه دبا کاري ڇڏي هن جي چوڻ تي. يار سڌا ته ٺهندا نه يار سڌا ته ٺهندا نه. جيترو گهڻو ڳالهائيندين اوترا خراب ٺهندين. تون پٽيندو يا با؟ مان ڇو پٽيان ٿو با؟ با خير آ خير آ وڙهو نه. الائي استاد وار صحيح نه ٺهندئي ته با هڙتال ڪندو مان سنن کان ٻاهرون. نه يار ٺهڻا ته آهن نه هوڏي به ٺهڻا آهن نه يار هن کي به تڪڙ آ نه. او تنهنجو سائيڪل يا ٽائر تون ڪڍي هڙتال ڪجان هتي صحيح آ سائيڪل اٿئي پورو. هڙي نه ته توهان وانگر يا ٻاهر جيڪي پراڊا هلن ٿا اسان جا ته آهن. وڏي ڳالهه ڪري. اهي ڀلو هئين ڪڏهن ڪڏهن گذرندي تون تنهنجي امان جان تڏي. اڙي معنيٰ تان توکي اسان يار تون گڏهه گاڏي وارو لڳون ٿا. خير آ يار بس خير آ خير آ يار بس خير آ خير آ بس. بس يار ڪوئي ٻڌي ئي نٿو الائي ڪاٿون جو آيو آ يار. اسان کي گڏهه گاڏو هلائيندو اٿئي هن کي تون ايترو نه ٺاهي هڻي جان ڇڏائي. ڀاء چئي ٿو گاڏيون مانجيون آهن اهي هلنديون ته. مان سڃاڻيندو آهيان انهي کي مان هن پاڙي جو آهيان. گڏهه هلائيندو آ ته گڏهه گاڏو اهو به ڪڏهن ڪڏهن ڏوڌو پاڻ هلي پوندو آ هن سان گڏ. وري هتي اسان جي پاڙي جو آهي يار هروڀرو هتي گلا ٿو ڪري. توهان جي پاڙي مان گذرندو آهيان ڏسندو آهيان نه حالت توهان جي. يار صحيح نه آهي بس نچوس يار. هتي وري استاد کي اچي چئين ٿو ته مان هيئن نه منهنجا هي برگر ٽائيپ ٺاهي. جهڙا ٺهرايان يار گڏهه گاڏو هلايان سائيڪل هلايان جهڙا ٺهرايان وار منهنجي مرضي آ توهان جو ڪهڙو ڪم. بابا مرضي آ تون هڪڙو گراهڪ ته نه آهين نه استاد به ٻيا به ماڻهو آ ويٺا آهن نه هو به آهي نه ڀاء هن کي به ٺاهڻو آ نه. ڏس نه ڀاء. توهان گاني تي ننڊ ٿا ڪيو ڇڙو. بس استاد پوء بس هن کي ٺاهه. يار ننڊ نه ڪيو نه توهان به چپ ڪري ڏسو ته هن وار ٺهن ٿا ڪيئن ٺهن ٿا توهان جو ته الائي ڪيئن ٿو ٺهي. استاد تو به هٿ هلايا گانا هلايا ني گراهڪن جي دل ئي نٿي چئي اٿڻ تي. ها معنيٰ تنهنجي چوڻ تي هاڻي ڪٽي ها نه وڏا سڄڻ لڳا هو يار. بابا ڌنڌي جو ٽيم آ ڌنڌو ڪندو نه. ڌنڌي جو ٽيم آ ڌنڌي جو ٽيم آ ته پوء ڇو هلايو اٿئي اڳ ۾ اڳ ۾ هلايو اٿئي ته هاڻي ڪٽي ڇا لاء. تون اتان ڪٽرائين ها جتان پاڻ يار جا ڪٽرائيندو هان زبردست ٺاهيندي اهو. اڙي معنيٰ مان به معنيٰ گڏهه واري مشين هڻايان. ها تنهنجا وار به ته ائين ئي لڳا پيا آهن نه ان جا ڪٽرائيندو هان پنهنجا به ان کي چئو مشين ائين ڦيرو ڏي گجني ٿي وڃ چريا. اڙي يار تون انسان آن يا جانور آن ڳالهائين ڪيئن ٿو. ماڻهو جي يار خير آ بحث نه ڪيو يار بحث نه ڪيو بحث نه ڪيو يار. بيستي ڪرائين ٿا استاد تون به ڪجهه نه ٿو چئين يار. استاد به سمجهي ويو آ توکي. مشن هڻائي ٿو دا بس. ها استاد هڻي ڀاني او پئي ٿي نه وڏي گڏهه واري مشين اها هڻي ڪر جان ڇڏائين اچان ته مان ٻاهريان ٿي اچان. نه استاد هن جو چوڻ نه وٺجانء ڀا متان جائي ۾ گڏهه واري مشين هڻي. مشن ته هڻڻ پئي ٿي نه يار. ماڻهو خيال ڪجانء. هڻي استاد وڏي هڻيس ڌوڙي اڃا نه هي ڇا هن ۾ اڃا وار ٺهندا. هڻي وٺ هڻي وٺ. هل بابا الائي ٿورو ڪور کڻي آ پري. ڪهڙو؟ خط وٺ هن جو به وڏي جو به.